السلام علیکم ناظرین، ہمارے چینل اچھی بات کو ضرور سبسکرائب کر لیں اور بل نوٹیفیکیشن کو بھی آن کر لیں تاکہ ہر ویڈیو آپ کو وقت پر ملتی رہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حدیث نمبر ایک، العلم نور، علم روشنی ہے۔ حدیث نمبر دو، الصبر ضیاء، صبر و جلا ہے۔ حدیث نمبر تین، المسلم اخو المسلم، مسلمان مسلمان کا بھائی ہے۔ حدیث نمبر چار، الدین النصیحہ، دین خیر خواہی کا نام ہے۔ حدیث نمبر پانچ، الصوم جنہ، روزہ ڈھال ہے۔ حدیث نمبر چھ، الزکوۃ اپنا عقل، اپنا سن صاف رکھو۔ حدیث نمبر سات، موسمت نجے، جو چوپ رہا ہوں جب پائی۔ حدیث نمبر آٹھ، من وہی گا وہی گا، جو کسی پر ہسے گا قیامت کے دن اس پر ہسا جائے گا۔ حدیث نمبر نو، المؤمن لا یکذب، مسلمان جھوٹ نہیں بولتا۔ حدیث نمبر دس، الدین یسر، دین آسان ہے۔ حدیث نمبر گیارہ، العین حق، نصر لگنا سچ ہے۔ حدیث نمبر بارہ، الصراط حق، بل صراط سے گزرنا سچ ہے۔ حدیث نمبر تیرہ، السوار ذل، کھانا بری چیز ہے۔ حدیث نمبر چودہ، احفظ لسانک، اپنی زبان کی حفاظت کر۔ حدیث نمبر پندرہ، لیجار حق، پڑوسی کا تم پر حق ہے۔ حدیث نمبر سولہ، اعمالکم معلکم، جیسے تمہارے عمل ویسے تمہارے حاکم۔ حدیث نمبر سترہ، المستشار مؤتمن، جس سے مشورہ لیا جائے وہ امین ہے۔ حدیث نمبر اٹھارہ، تحاد تحاب، ہدیہ لیتے تھے تیرو محبوب ہو جاؤ گے۔ حدیث نمبر انیس، لا تسبوا اصحابی، میرے صحابہ کو برا مت کہو۔ حدیث نمبر بیس، اتقی دعوت المظلوم، مظلوم کے حیث سے بچو۔ حدیث نمبر اکیس، افسس سلامت اسلمو، سلام کو عام کرو محفوظ ہو جاؤ گے۔ حدیث نمبر بائیس، اتقی مواجیتم، محمد کی جگہ سے بچو۔ حدیث نمبر تائیس، من اشرف علی زمیننا، دھوکے باز مجھ سے نہیں۔ حدیث نمبر چوبیس، الزنا یولد الفقر، زنا غربت کو بڑھاتا ہے۔ حدیث نمبر پچیس، لا یدخل الجنۃ خاضع، رشتہ ناتا توڑنے والا جنت میں نہیں جائے گا۔ حدیث نمبر چھبیس، المسلم مراد المسلم، مسلمان مسلمان کا آئینہ ہے۔ حدیث نمبر ستائیس، لا تتمنوا الموت، موت کی تمنا نہ کرو۔ حدیث نمبر اٹھائیس، بلغوا عنی ولو آیا، دین کے متعلق اگر کوئی بات معلوم ہو تو دوسرے تک پہنچا دو۔ حدیث نمبر انتیس، الخمر جمع الاسم، شراب اور بلال کی جڑ ہے۔ حدیث نمبر تیس، والدہ کا جنت الگاؤن عرق، ماں باپ تمہارے لیے جنت ہے جہنم۔ حدیث نمبر اکتیس، عذاب القبر حق، قبر کا عذاب سچا۔ حدیث نمبر بتیس، القرآن حجت لگا علیک، قرآن تمہارے حق میں گواہی دے گا یا تمہارے خلاف۔ حدیث نمبر تینتیس، الغیبۃ اشد من الزنا، چغل خوری زنا سے بھی زیادہ بری چیز ہے۔ حدیث نمبر چونتیس، قرۃ عین فی الصلاۃ، نماز میری آنکھوں کی ٹھنڈک ہے۔ حدیث نمبر پینتیس، سور المؤمن شفا، مومن کا جھوٹا شفا ہے۔ حدیث نمبر چھتیس، من لا یرحم لا ولا یرحم، جو کسی پر رحم نہ کرے گا قیامت کے دن اس پر رحم نہ کیا جائے گا۔ حدیث نمبر سینتیس، الاسلام علو ولا یعلا، اسلام غالب ہونے کے لیے آیا ہے، مغلوب ہونے کے لیے نہیں۔ حدیث نمبر اڑتیس، لا یبول النحدکم قائما، تم میں سے کوئی کھڑا ہو کر پیشاب نہ کرے۔ حدیث نمبر انچالیس، الجہاد ماضی لا یوم القیامہ، جہاد قیامت تک چلتا رہے گا۔ حدیث نمبر چالیس، سباب المؤمن وفسوق وقتاله کفر، مومن کا برا کہنا فسق ہے اور مسلم کا حق مار ڈالنا کفر ہے۔
ايه؟